در کشورهای جهان جمهوری تاجیکستان، ولایت سوغد و شهر و دهاتی پنجکین رویداد و واقعه‌های در مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند مجلس فعالان اوید به جنبست نتیجه های رشد اقتصادی و اجتماعی شهر پنجکند در نیم ساله اول سال روان تحت ریاست رئیس شهر پنجکند عبدالخالق، معاون رئیس شهر پنجکند دوستبایزاده خسرو درباره جنبست نتیجه های رشد اقتصادی و اجتماعی شهر در نیم ساله اول سال جاری معروضه نمود. در معروضه تاکید شد که در این دوره برنامه رشد اجتماعی و اقتصادی شهر پنجکند برای سالهای 2021-2025 از آغاز 61.4% به اجرا رسانیده. نقشه قسم درآمد بودجت با نظر داشت انداز اجتماعی غیر بودجتی 99.2% اجرا گردیده به بودجت 624.1 میلیون سامانی وارد شده است. کشاورزان در میدان 670 گکتار کشتی تکراری گذراندند و این کار ادامه دارد. در دوره حساباتی در حدود شهر پنجکند بیش از 110,000 بیخ نهال‌های میوه‌دهنده، سایه‌افکن و آرایشی، گل و بوته‌های موسمی شنانیده در میدان 27 گکتار باغ‌های نو بنیاد و در 23 گکتار باغ‌های کهنه برقرار کرده شدند. طبق نقش چاره‌بینی‌ها به افتخار 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان، 1000 انشاءات تعینات گوناگون بنیاد و از نوسازی می‌شوند و تا آخر نیم ساله اول سال جاری 460 انشاءات تعینات گوناگون به استفاده داده شد که این 56.7% نقشه پیش بینی شده را تشکیل می دهد. حالا در شهر بنیاد 35 بینای بلند آشیانه با مرکزهای سودای و خدمت رسانی، 2 بینای ماموری، 2 بیمارخانه، 5 بینای مؤسسه های تحصیلات میانه عمومی و 1 مهمانخانه ادامه دارد. در حسابات همچنین وضع ساحه‌های معارف و تندرستی، حفظ اجتماعی اهالی، سیاحی، خدمت رسانی، کار با زنان و عائله و دیگر ساحه‌های اقتصادی و اجتماعی شهر تحلیل گردیده گفته شد که با جلب تکنیک و مکانیزم‌ها عاقبت‌های آفت‌های طبیعی آخر ماه ایون اساساً برطرف کرده در این سمت حالا کارها ادامه دارند. ضمن بررسی معروضه، معاون رئیس ولایت سوغد و رئیس شهر پنجکند از مسئولان ساحه‌های گوناگون، راهبران یک قطار تشکیلات و مؤسسه‌ها، جماعت‌های دهات، محله‌های شهر پرسش به عمل آورده، توجه آنها را به بهداشت کارها، تحلیل وضع واقعی ساحه‌ها، اعتبار جدی به تقویت کارهای ترغیباتی، اصلاح نقصان‌های جای داشته، با نشان دهنده‌های خوب جنبست نمودن سال روان که مرحله مهم آمادگی به 35مین سالگرد استقلال دولتی کشور است جلب نمودند. با دستور و راهنمایی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در حالت روی دادن آفت‌های طبیعی حکومت مملکت برای برطرف نمودن عاقبت‌های آن تدبیرهای عملی می‌اندیشد. در این زمینه با سپارش معاون اول رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس ولایت سوغد رجب‌بای احمدزاده، معاون اول رئیس ولایت سوغد سهیلی قربانزاده با گروه متخصصان ضمن سفر کاری به شهر پنجکند با رئیس شهر عبدالخالق خالقزاده از منطقه های اصل روزهای 20-23 ایون سال روان زیان دیده بازدید نمود. از جمله در جماعت دهات شینگ با رفت برطرف نمودن عاقبت سیل که بر راه‌های نقلیاتی زیان جدی رسانیده بود، کارهای ساحل بندی در دریاچه شینگ و تازه کردن سیل راه‌ها، برقرار نمودن راه به دهه‌های غژدروه و راودین شناس شده. برای توسعه کارهای برقرار نمایی دستور داده شد. گفته شد که مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر از روزهای
اولی آمدن سیل در جماعت‌های دهات ستاد تشکیل نموده با جلب تکنیکای و مکانیزم‌های ضروری در مدت کوتاه راه از مرکز جماعت تا منطقه سیاحی 7 کل برقرار کرده شد و حالا کارها در این سمت ادامه دارند. در رفت سفر کاری همچنین به ادامه کارها جهت مستحکم نمودن ساحل دریای روزرود که به سبب افزودن حجم آب در ساحل کانال مرغدر خطر یرچ را به میان می آورد، منزل ساکنان دهه تگاب خلق جماعت دهاتی وارو که در ساحل رود جای گیرند، پل دهه کشتود که از سیل قسمتش فرو رفته است توجه ظاهر کرده شد. ضمناً حالا به کانال مرغدر در حجم ضروری آب بسته به کارهای ساحل مستحکم کنی اکسواتر پراقتدار، بولدوزر و ماشین‌های بارکش سفربر شدند. طور ضمنی بازدید عیان شد سیل از همه بیشتر به دهه پروین جماعت دهاتی وارو زیان رسانیده است. راه نقلیاتی در حدود دهه قسماً از بین رفته با سنگ و شغل پر شده، کنار غربی آن زیر مجرای دریا مانده است. بر اثر سیل خرابی آور بینای مؤسسه تحصیلات میانه عمومی رقم 70 دهه در حالت صدموی قرار گرفته، قسم زمین‌های کشتی ساکنان نیز زیان دیده است. ضمن بازدید از چند موضع برای بنیاد بینای نوی مکتب ده دیده نموده به متخصصان جهت مشخص نمودن آن دستور داده شد. اطلاع داده شد که حالا دریا که بر اثر سیل مجرایش را دیگر کرده بود با استفاده از تکنیکای ضروری به مجرای اساسی روان کرده برای برقرار نمودن راهی که به 5 دهه قسمت کوهی جماعت دهات می پیوندد کارها آغاز شده است. در مجموع طور کمیسی‌های حدودی مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر آید به حالت‌های فوق‌العاده معین نموده است. بر اثر سیل در حدود جماعت‌های دهاتی ذکر شده راه و پل‌ها، خط‌های انتقال برق، انشاءات آب پلیزی و نوشاکی، میدان‌های کشت زیان دیده، متاسفانه تلفات جانی نیز به قید گرفته شده است. حالا با دستگیری حکومت مملکت، مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت، مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند برای پورا برطرف نمودن عاقبت‌های آفت طبیعی از همه امکانیت‌ها استفاده می‌نمایند. گزارش صبرین اکرم و وشا حسین صالحов. ملاقات نوبتی رئیس شهر پنجکند وکیل مجلس وکیلان خلق ولایت سوخت از حوزه انتخاباتی پنجکند 23 با انتخاب کنندگان برگزار شد. رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده به اشتراکچیان ملاقات اساساً درباره رفت اجرای دستور و سپارش‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان، وظیفه‌گذاری‌های معاون اول رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس ولایت سوخت رجبای احمدزاده وابسته به وسعت کارهای آبادانی و سازندگی سبز و خرمگردانی به مناسبت 35مین سالگرد استقلال دولتی جمهوری تاجیکستان سخن گفت. رئیس شهر پنجکند به حاضرین اطلاع داد که ضمن ملاقات با فعالان، نمایندگان جامعه و خادمان دین که سنه 9 مارس از طرف پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بیان شده بود، وابسته به اجرای قانون‌های جمهوری تاجیکستان درباره تنظیم جشن و مراسم در جمهوری تاجیکستان، مسئولیت برای تعلیم و تربیت کودک، درباره آزادی وجدان و اتحادیه‌های دینی توجه ظاهر نموده از مسئولین دعوت کردند که باید پیش راه زیاده‌روی، بیگانه پرستی و رعایت نکردن طلبات قانون‌های مذکور گرفته شود. با انتخاب کنندگان و راهبران مسئول پیشنهاد شد که ما باید همگان دست جمعانه با شکرگزاری از وطن امن و آباد دستور و سپارش‌های پیشوای معظم ملت را با مسئولیت بلند مورد عمل قرار دهیم و شهر و دهاتمان را باز هم آباد و زیبا گردانیم. زیرا این وطن، این دیار زادگاهی ماست. تنها ما فرزندانی با آر و ناموس در آبادانی، سبز و خرمگردانی و بلند برداشتن سطح زندگی مردم باید سهم گذاریم.
дар ҷараёни мулоқот раисони маҳаллаҳои шаҳр вобаста ба ҳалли як қатор мушкилот ба раиси шаҳри Панҷакент вакили маҷлиси вакилони халқи вилояти Суғд Абдухолиқ Холиқзода саволу дархостҳои хешро пешниҳод карданд. раиси шаҳр изҳор дошт, ки барои ҳалли масъалаҳое ки инҷо ба миён гузошта шуд, ҳамчун вакили вилоятӣ тадбирҳои мушаххасро роҳандозӣ намуда, дар ҳамкорӣ бо раисони маҳаллаҳо, соҳибкорон ва шаҳрвандони саховатпеша мо метавонем шаҳри бостонии Панҷакентро боз ҳам ободу зебо созем ва бо ин тадбирҳои созандагӣ барои истиқболи ҷашни фархундаи 35-солагии истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон ҳиссаи арзишманди худро гузорем. гузориши Сабрина Акрам ва Хайём Ҷураев ва Шаҳбоз Қурбонов. бо мақсади сазовор истиқбол гирифтани 35-умин солгарди истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон дар шаҳри Панҷакент бунёди беш аз 1000 иншооти таъиноти гуногун пешбинӣ шудааст. аз ҷумла дар шаҳр ҳоло сохтмони 35 бинои баландошёнаи истиқоматӣ бо марказҳои истеҳсолию тиҷоратӣ идома дорад. рафти иҷрои муқаррароти кодекси шаҳрсозии ҷумҳурии Тоҷикистон дар ҷаласа бо иштироки раиси шаҳри Панҷакент Абдухолиқ Холиқзода, прокурори шаҳр, мушовири адлияи дараҷаи якум Искандар Раҳматзода, ниҳодҳои марбутаи мақомоти иҷроии маҳаллии ҳокимияти давлатии шаҳр, роҳбарони ширкатҳои бинокорӣ, сохтмончиён мавриди баррасӣ қарор дода шуд. зимни ироаи натиҷаҳои санҷиши прокурорӣ оид ба риояи талаботи кодекси шаҳрсозӣ, дигар санадҳои меъёрии ҳуқуқӣ, нақшаи генералии шаҳр, таваҷҷӯҳи ниҳодҳои назоратии сохтмон, ширкатҳои бинокорӣ, фармоишгарону пудратчиён ба риояи қатъии меъёрҳои муқарраршудаи бинокорӣ, лоиҳаи сохтмони биноҳои истиқоматӣ, ташхиси мувофиқати сифати масолиҳи сохтмон, саҳмгузорӣ дар таҷдиди шабакаҳои муҳандисии шаҳр, ороиши намои биноҳо ҷалб карда шуданд. дар якчанд маврид барои риоя накардани талаботи кодекси шаҳрсозӣ ва дигар санадҳои меъёрӣ аз ҷониби прокуратураи шаҳр ширкатҳои бинокорӣ тибқи талаботи қонунгузории ҳуқуқвайронкунии маъмурӣ муҷозот шуданд. дар ҷаласа ҳамчунин таъкид шуд, ки чунин санҷишу хулосабарориҳо нисбат ба риояи меъёрии бинокорон ва сифати сохтмон минбаъд низ идома дода мешавад. ба масъулини дахлдор ҷиҳати риояи қатъии талаботи кодекси шаҳрсозӣ ва дигар асноди меъёрӣ, нақшаи генералии шаҳр, лоиҳаи сохтмон, сифати корҳо ва масолиҳи бинокорӣ дар бунёди иншооти таъиноти истеҳсолию иҷтимоӣ, хоса биноҳои истиқоматӣ, ки барои 10 солаҳо пешбинӣ шуданд, дастуру супоришҳои мушаххас дода шуд. дар даврони истиқлол дар заминаи сиёсати фарҳангпарварона ва иҷтимоии президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ҷиҳати эҳё ва рушди ҳунарҳои мардумӣ корҳои зиёде анҷом дода мешавад. дар шаҳри бостонии Панҷакент дар доираи барномаи рушди ҳунармандӣ дар ҷумҳурии Тоҷикистон барои солҳои 2021-2025 бо дастури муовини аввали раиси Маҷлиси Миллии Маҷлиси Олии Ҷумҳурии Тоҷикистон, раиси вилояти Суғд Раҷаббой Аҳмадзода барои ташкили марказҳои ҳунарҳои халқӣ, омӯзонидани онҳо ба ҷавонон тадбирҳои амалӣ андешида мешавад. дар ҳамин замина бо дастгирии мақомоти иҷроии маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакент нахустин маркази ҳунармандӣ, маркази сӯзанидӯзӣ ба фаъолият шурӯъ намуд. он дар маҳаллаи сои зебони шаҳр дар биное ки солҳо боз истифода намешуд аз ҷониби ҳунарманд ва соҳибкор биби Нисо Раҳмонова таъсис шудааст. зимни ифтитоҳи марказ раиси шаҳри Панҷакент Абдухолиқ Холиқзода ба ин иқдом баҳои баланд дода, бо бонувони ҳунарманд ва намояндагони ширкатҳои сайёҳӣ аз шаҳр ва дигар манотиқи вилояту ҷумҳурӣ, ки инҷо бо дастгирии лоиҳаи маркази ҳунармандии деҳаи Гулзар ба омӯзиш фаро гирифта шуданд, суҳбат намуд. дар толор ва саҳни маркази сӯзанидӯзии навтаъсис ҳунармандони шаҳр
در دیگر مناطق مملکت از جمله بدخشان نمونه‌های هنر قدیمی سوزنی‌دوزی و دیگر هنرهای مردمی را به معرض تماشا گذاشتند. نمونه و اصولهای گوناگون هنر سوزنی‌دوزی دستی در شهر پنجکند تاریخی طولانی دارد و امروز نیز صدها نفر بانوان به آن مشغول هستند. در مرکز برای به آموزش هنر سوزنی‌دوزی فرا گرفتن دختران همه شرایط مهیا کرده شده است. طوری گفته شد طبق نقشه در شهر تشکیل 2 مرکز کلالگری پیش بینی شده. حالا کارهای آمادگی برای افتتاح یارمارکه نمونه هنرهای خلقی در مرکز شهر ادامه دارد. اینجا هنرمندان می توانند نمونه هنری خود را برای ساکنان، مهمانان و سیاحان خارجی که از این شهر باستانی زیاد دیدن می نمایند به فروش گذارند. در مراسم افتتاح مرکز به هنرمندان شهادتنامه کورس آموزش هنرمندی سپاریده شد. گزارش صبرین اکرم و شهباز قربانوف. طوری ما قبلا خبر داده بودیم بر اثر باران‌های شدید و سیلاب‌ها در یک قطار راه و پل انشاءات گوناگون جماعت دیهاتی شینگ نیز زیان‌های کلان رسانیده شد. با ابتکار رئیس شهر عبدالخالق خالقزاده در اساس دستور سفارش‌های رهبریت عالی کشور و ولایت سوخت در مدت خیلی کوتاه در جماعت دیهاتی شینگ برای برقرار کردن انشاءات خراب شده تدبیرهای مشخص اندیشیده شدند. رئیس شهر عبدالخالق خالقزاده با همراهی مدیر شعبه رشد اجتماعی و رابطه با جامعه دستگاه رئیس ولایت سوخت تاجبای سلطانی از دیهه‌های غیژدروه و راودین جماعت دیهاتی شینگ بازدید کاری انجام دادند. در دهه غیژدروه نخست رئیس شهر عبدالخالق خالقزاده با ساکنان این دهه یک صحبت سریراهی انجام داد. او اظهار داشت که از طرف پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان، رئیس ولایت سوخت محترم رجب‌بای احمدزاده برای باز هم بهتر نمودن سطح و صفت زندگی مردم کوهستان سفارش‌های مشخص داده شده است. رئیس شهر به یک قطار سوال و درخواست‌های ساکنان دهه غیژدروه وابسته به حل مشکلات جای داشته اندیشه‌هایش را بیان نمود. در مسئله تحصیلات میانه عمومی رقم 93 دهه غیژدروه رئیس شهر با رفت آمادگی به سال نو تحصیل امکانات‌های این مؤسسه تعلیمی شناس گردید و به معاونان صحوی رهبریت شعبه معارف و دیگر مسئولین دستور داد که باید مؤسسه‌های تحصیلات میانه عمومی در دهه‌های دوردست سر وقت از تعمیر خوشصفت برآورده شوند و با واسطه‌های خوانش پرره تامین گردند. ملاقات رئیس شهر با ساکنان دهه راودین جماعت دیهات شینگ نیز خیلی پرمحتوا انجام یافت. رئیس شهر با ساکنان دهه راودین اطلاع داد که در مدت خیلی کوتاه ما توانستیم راه دهه را پس از خرابی‌های آفت طبیعی برقرار سازیم. مردم را با نیروی برق تامین کردیم و امروز تصمیم گرفتیم که بار دیگر با مردم این دهه ملاقات آشکارا انجام داده برای حل مشکلات جای داشتهشان تدبیرهای ضروری اندیشیم. مدیر شعبه رشد اجتماعی و رابطه با جامعه دستگاه رئیس ولایت سوخت تاجبای سلطانی و ساکنان دهه راودین اطلاع داد که مسئله برطرف کردن عاقبت‌های آفت طبیعی، رساندن کمک‌های سری وقتی و فراهم آوردن شرایط‌های مساعد برای ساکنان دهه‌های دوردست از جمله جماعت دیهاتی شینگ از طرف پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان، رئیس ولایت سوخت محترم رجب‌بای احمدزاده
شخصان مسئول وظیفه‌های مشخص گرفتند و در این سمت کارهای معین به انجام رسانیده می شود. همینطور سفر کاری رئیس شهر پنجگین عبدالخالق خالقزاده با همراهی مدیر شعبه رشد اجتماعی و رابطه با جامعه دستگاه رئیس ولایت سوخت تاجبای سلطانی در دهه‌های غیشدروه و راودین خیلی خوب به انجام برسید و مردم از توجه و فراهم آوردن شرایط‌های مساعد برطرف کردن عاقبت‌های آفت طبیعی به راهبران کشور، ولایت و شهر پنجگین عرضی سپاس کردند. در دایره همکاری‌های حکومت جمهوری تاجیکستان با سازمان‌های خارجی از جمله فوند آقاخان در قلمرو کشوری عزیز ما از جمله شهر و دیهات پنجگین جهت بهداشت زندگی ساکنان دیهات رشد ساحه کشاورزی تدبیرهای مشخص اندیشیده می شود. از طرف فوند آقاخان برای ساکنان دیهات و کشاورزان شهر پنجگین مبلغ‌های معین جدا گردید و تدبیرهای مشخص عملی شدند. رئیس شهر عبدالخالق خالقزاده با همراهی نمایندگان فوند آقاخان و برنامه‌های صحابی از جریان استفاده مبلغ‌های فوند آقاخان در جماعت‌های دیهات یاری، ورو، رودکی، سرس، خرمی و دیگر موضع‌های شهر بستانی پنجگین شناس گردید. در دهه دشت قاضی جماعت دیهات یاری با نمایندگان فوند آقاخان اطلاع دادند که اینجا یک باغ خیلی خوب با میوه‌های شهردار شناخته شده است و امروزها نشأ و نمای این باغ با تامین شدن آب از حساب مبلغ‌های جدا نموده فوند آقاخان بهتر می باشد. در جماعت دیهات رودکی نمایندگان فوند آقاخان با رفت استفاده کانال مرغی در تعمیر و تجهیزانیدن آن و برطرف ساختن عاقبت‌های آفت طبیعی آخرین ماه ایون در این کانال شناس گردیدند و اظهار داشتند که واقعاً کانال مرغی در برای رشد ساحه کشاورزی بلند برداشتن سطح زندگی ساکنان دیهات این منطقه اهمیتی کلان دارد. در جریان شناسایی با رفت استفاده مبلغ‌های فوند آقاخان در جماعت دیهاتی به نام استاد لایق شیرعلی اطلاع دادند که امروز اینجا از طرف صاحبکار شرکت آبادگر یک سردخانه زمانوی بنیاد گردیده الکی با بازار داخلی محصولات این سردخانه با نرخ‌های دسترس پیشنهاد می شود. سردار خواجگی دیخانی عبدالله سنخولزاده عبدالله ضمن صحبت اظهار داشت که ما از امکانات‌های فراهم نموده فوند آقاخان ثمرناک استفاده برده برای رشد ساحه کشاورزی با تشکیل سردخانه‌ها، عسل پروری، مرغ پروری با کامیابی‌های کلان نائل گردیدیم. در باغ صاحبکار جمعیف ربیع‌قل رئیس شهر عبدالخالق خالقزاده و دیگر مسئولین احساس نمودند که واقعا اینجا از مبلغ‌های جدا شده ثمرناک استفاده نمودند. رئیس خواجگی دیخانی دلشده و ما اطلاع داد که اینجا 3 هکتار باغ تشکیل شده است و در برابر این گرخانه و دیگر پایگاه‌ها نیز فعالیت دارند. در موضع دوپله رئیس شهر با فعالیت پایگاه‌های آبکشی شناس گردید و تاکید نمود که مقصد اساسی استفاده مبلغ‌های فوند آقاخان این بهداشت سطح زندگی مردمی دیهات می باشند. ساکنان دهه زرین رود اطلاع دادند که عین زمان از حساب فوند آقاخان با مسافه 1.1
60 کیلومتر قبورها نصب و وصل گردیده 100 گکتار زمینی قبلا بیکار خوابیده آبیاری کرده شد. در جریان شناسایی با استفاده مبلغ‌های فوند آقاخان، رئیس شهر و هیئت همراهانشان در دهه آزادگان جماعت دهاتی خرمی با فعالیت یک کارگاه کارکردی شغلی شناس گردیدند. سرور این کارگاه خوجایف غیب‌الله ضمن صحبت اظهار داشت که واقعا مبلغ‌های فوند آقاخان برای رشد ساحه کشاورزی و استحصالات صنعتی دهه همه‌طرفه مساعدت کرد. در جریان شناسایی با رفت استفاده مقصدناک مبلغ‌های فوند آقاخان در مسیر تحصیلات میانه اساسی رقم سیمی دهه باستانده جماعت دهاتی سرس، رئیس شهر با رفت بنیادی بناهای علاوگی، مکتب، کارخانه و دیگر امکانات‌هایی که برای ساکنان این دهه تشکیل شد برای ساکنان این دهه فراهم آورده شده است شناس گردید. در دهه شورنامه جماعت دهاتی سرس با رئیس شهر اطلاع دادند که در اینجا به ساحه مرغ‌پروری و پیله‌پروری توجه مخصوص ظاهر کرده می شود و هیئت همراهانشان با استفاده مبلغ‌های فوند آقاخان در دهه‌های هدفی شناس گردیدند. تاکید شد که در آینده چنین مبلغ‌ها از حساب تشکیلات سازمان‌های بین‌الخلقی جدا می‌گردد و باید رئیسان جماعت‌های دهات، خواجگی‌های دهقانی انفرادی و شهروندان چنین مبلغ‌ها را صرفه‌کارانه و مقصدناک استفاده برند. هنوز یک ماه پیش ضمن سفر کاری به شهر پنجکент رئیس ولایت سوخت رجبای احمدزاده به منفرشکنی راهی دهه ورزیکنده آغاز بخشیده بودند. آبادانی و سازنده کاری ها از جمله منفرشکنی راهی مذکور در دایره کارهای سبز و خرمگردانی به مناسبت سنه فرخنده 35مین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان منفرش کرده شد. پس از یک ماه کارهای تعمیر و ترمیم 2.7 کیلومتر راهی دهه ورزیکنده جماعت دهاتی لایق شیرالی پرره منفرش گردید. رهبرت ولایت و شهر هر بار در رفت سفر کاری همیشه تاکید میکنند که همه باید سرجم شده از یک گریبان سر برآورده اهلانه و عاقلانه در آبادی دیاری عزیزمان باید سهمگزار باشیم. مورد به ذکر است که راهی دهه ورزیکنده جماعت دهاتی لایق شیرالی با مساعدت مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر سهمگذاری ساکنان محلی و صاحبکاران منفرش گردید. باید گفت که مردم سربلند و با فرهنگ و با مدنیت شهری باستانی پنجکent برای آباد و زیبا و خرم گردانیدن محله و کوچه ها و راه ها دست جمعانه و متشکلانه با کارهای بنیادکاری با حس بلند وطن دوستی کمر همت بسته جشن تاریخی 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان را تجلیل می نمایند. مطابق نقشه مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکent سال روان در مجموع 26 کیلومتر راههای محلی منفرش می شود و همزمان برای بهتر نمودن حرکت واسطه های نقلیات تدبیرهای علاوگی اندیشیده خواهد شد. با شرافت سیاستی عاقلانه و دوراندیشانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان معیوبان چون قشر آسیب پذیر جامعه زیر غمخواری دولت و حکومت کشور قرار دادند. در مشورتی که با اشتراک رهبریت مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکent و اشتراک نمایندگان وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان، کمیته معماری و ساختمانی نزد حکومت مملکت، تشکیلات‌های جمعیتی معیوبان جمهوری که در دایره عکس راهپیمایی نقلیاتی به منطقه‌های ولایت سوخت سفر می‌کنند برگزار شد. اساساً پیرامون مسائل مربوط بهتر نمودن شرایط معیشی معیوبان تحلیل و بررسی گردید.
дар машварат аз ҷумла зикр шуд ки ҷумҳурии тоҷикистон ҳамчун ҷузъи ҷомеаи ҷаҳонӣ санадҳои байналмилалии марбут ба ҳуқуқҳои маъюбон ва таъминоти иҷтимоии онҳоро эътироф намуда, асосҳои ҳуқуқӣ таъмини ҳифзи ҳуқуқи онҳоро омода намуда, оид ба вуҷуд овардани муҳити дастрас барои шахсони имкониятшон маҳдуд барномаи давлатӣ қабул шудааст ва ҷиҳати ба тасвиб расондани конвенсияи созмони милали муттаҳид дар бораи ҳуқуқҳои маъюбон омодагӣ дида мешавад. таъкид шуд ки айни замон дар шаҳри Панҷакен 5200 нафар маъюбон аз ҷумла 947 нафар кӯдакони маъюб ба сар мебаранд ва мақомоти иҷроияи маҳаллӣ ҳокимияти давлатии шаҳр барои ба ғамхорӣ фаро гирифтани онҳо тадбирҳои амалӣ меандешанд. дар хотимаи машварат муовини раиси шаҳр Эркин Хушбахтзода ба ҳозирин иттилоъ дод ки роҳбарияти шаҳр шахсан раиси шаҳр Абдухолиқ Холиқзода барои боз ҳам беҳтар намудани сатҳи зиндагӣ ва афзун кардани ғамхориҳо ба маъюбон чораҳои иловагӣ меандешад. дар ҷаласаи навбатии шӯрои ҷамъиятии назди раиси шаҳри Панҷакен ки бо дастури раиси шаҳр Абдухолиқ Холиқзода таҳти раёсати муовини раиси шаҳр, муовини раиси шӯрои ҷамъиятӣ Мурод Шукрзода бо иштироки намояндагони ҳизбҳои сиёсӣ, иттиҳодияҳо, ташкилоту созмонҳои ҷамъиятӣ баргузор гардид. асосан масъалаҳои ба рӯзномаи он ворид гардида мавриди таҳлилу баррасӣ ва вазифагузориҳои навбатӣ қарор гирифт. дар ҷаласаи шӯрои ҷамъиятӣ ҳозирин гузориши намояндаи шӯъбаи маорифро дар бораи қонуни ҷумҳурии Тоҷикистон, иштирокчиёни ҷаласаи шӯрои ҷамъиятӣ гузориши намояндаи шӯъбаи маорифро дар бораи муқаррароти қонуни ҷумҳурии Тоҷикистон дар бораи масъулият барои таълиму кӯдак, намояндаи бахши кор бо дин ва танзими ҷашну маросим мақомоти иҷроияи маҳаллӣ ҳокимияти давлатии шаҳри Панҷакенро пиромони қонуни ҷумҳурии Тоҷикистон дар бораи танзими ҷашну маросим дар ҷумҳурии Тоҷикистон. инчунин суханронии сарвари ташкилоти ҷамъияти Нури Умед Саломат Аёзова ки тӯли 10 сол ва ҳамкорӣ бо шарикони рушдро дар мадди аввал гузошта лоиҳаҳои гуногунро вобаста ба самти дастгирии кӯдакони имконияти маҳдуд дошта татбиқ намуда дар иҳёи ҳунармандӣ саҳми калон гузоштааст ва инчунин бахши иттиҳоди рӯзноманигорони Тоҷикистон дар шаҳри Панҷакен ва дигар ташкилоту созмонҳои ҷамъиятӣ сухан гуфтанд. дар фароварди ҷаласа муовини раиси шаҳри Панҷакен Мурод Шукрзода иштирокчиёни ҷаласаро бо нақшаи шӯрои ҷамъиятӣ дар нимсолаи дуюми соли равон шинос намуд ва нақша тасдиқ карда шуд. воқеан ҳафтае ки сифарӣ гардид дар хотироти мо бо рӯйдоди воқеаҳои гуногунаш сабт хоҳад шуд. инак ҳафтаи нав оғоз меёбад. мо ба ҳамаи шумо бинандагони азизу арҷуманд дар ҳафтаи нав пеш аз ҳама тани сиҳат, хонаи обод, бахту саодат ва муваффақиятҳо дар ҳамаи ҷоддаҳои зиндагӣ орзу мекунем ва ман умед мекунам ки мардуми Панҷакенти бостон дар роҳи татбиқи сиёсати созандаи асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳур ҷашни фархондаи 35-мин солгарди истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистонро сазовор истиқбол мегирем. саломату сарбаланд бошед.